السلام علیکم۔ تہاݙی خدمت اچ حاضر ممتاز شام۔ اڳوں میرا دوست میکوں فون کریندا کھڑا ہے، آہدے بور تے ڄلوں تے تیکوں میں اپݨے بور دا ماحول ݙکھا گھناں۔ تے میں شیو کرویندا ٻیٹھا ہامی، بس میں جلدی جلدی گھر آیا، موبائل چایا ہامی، تے او میرے واسطے گھروں پراڈو کڈھی کھڑوتا ہے۔ اور اساں اوں پراڈو دے اتے ویندے پئے ہیں، بور دے اتے۔ تے تہاکوں میں ݙکھائنا پراڈو، بالکل زیرو پراڈو گھدا ہے۔ تے اپلائیڈ فار، تے انتظار کریندا کھڑے۔ آہدے ٻہوں زبردست، سفر واسطے ٻہوں زبردست ہے۔ توں جلدی جلدی آ تاکہ میں اپݨی پراڈو ݙکھاواں تے کٹھے ڄلدے ہیں بور تے۔ پراڈو دے وچ ݙیہدے ہیں پراڈو دی کیجھی۔ بس پہنچ نہ ڳیا۔ اے میرے دوست ہن، جنہاں میرے واسطے پراڈو دا انتظام کیتا ہے۔ اے ہݨ تساں غور نال ݙکھائے۔ اے او پراڈو ہے۔ او تیری۔ ہاں، اے او پراڈو۔ اوئے، راہ بند نہیں۔ پاس کر۔ کھڑا۔ اتھاں تلے میرے کیمرے زور ݙے۔ اوکوں پراڈو وچ لڳدی۔ اتے دی خیر۔ اے چاڑھی میں تاں نہیں لڳدا کہ گݙوں چڑھ ویسی۔ ݙیکھاں پچھدے انہاں کولوں۔ بے گݙوں چاڑھی تے چڑھ ویسی۔ ایندے وچ بیک ہے گانا فرنٹ۔ میں فرنٹ۔ بھائی جان، تساں انصاف کرائے، اے ایݙی وݙی چاڑھی ہے، گݙوں چڑھ ویسی؟ میں گݙوں کوں کوئی کیمیکل ݙیندے؟ اتے ݙکھا، اس ڈنڈ دا۔ میں تاں میں لے ونڄاں۔ ہاں، میرا بچہ آرام نال کھڑا رہے۔ سٹاپ کرو۔